وانگر بي پناهه بارش ڪئي آهي. اهو اسان جو شاعر آهي استاد بخاري. سندس پهريون مجموعو گيت اسان جا جيت اسان جي، ان کان پوء اوتون جوتون ۽ هاڻي تازو سندس بيتن ۽ واين جو مجموعو منظر عام تي اچي چڪو آهي، ڪوڪڻ يا ڪلياڻ. سنڌي شاعريء ۾ لهجي جي نواڻ جو شاعر، عوامي شاعر استاد بخاري. ترڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي ناممڪن. تاريخ ڪري ڪوڪ چيو هڪ هڪ کي ناحق جي اڳيان حق جهڪي ناممڪن. واھ سائين واھ. واھ سائين واھ. اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو ۽ يار کان انڪار اهو ڪيئن ٿيندو؟ استاد بخاري کي کڻي دفن ڪريو ڌرتيء کان مگر ڌار اهو ڪيئن ٿيندو؟ اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو؟ سائين آڙاهه ۾ آلاڻ اها اڻ ٿيڻي ۽ سون ۾ ڪاراڻ اها اڻ ٿيڻي، جنهن وقت سڏي سچ ۽ بخاري ڀڻڪي ته ڇا لاء ۽ ڇا ڪاڻ اها اڻ ٿيڻي. سائين ٻه ٽي غزل ياد ڏيو. نه سائين مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيو واٽو آ اتي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻيو واٽو آ اتي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر، پر مان ته هالار جي چوٽيء تي مٿي بيٺو آهيان. ڇو تون هالار جي چوٽيء تان بيٺو شاعر، فڪر ترڪش ۾ سٿي، فڪر ترڪش ۾ سٿي بيت ڪشي بيٺو هان. ڪنهن تي هي تير تکا شعر ڪشي ٿو آخر، ڪنهن تي هي تير تکا شعر ڪشي ٿو، او! اهو رات جو راڪاس تڪي بيٺو ها. جي فرشتو آ ته جهڪندو، جي خدا آ ته جهڪندس، جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آخري شعر. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم، آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان، آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان، مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان، زندگي موت ٻيو واٽو آ اتي بيٺو هان.